نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ جعفر آباد ءَ ڈیرہ ہلیار ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا مسافر کوچ ءَ سئے مردم لپاشتگ۔ پولیس ءَ سئے بیران بوتگیں مردمانی لاش سول اسپتال ءَ سر کتگاں۔ بیران بوتگینانی سیادی یکے کہولے ءَ انت ءُ آہانی شناس بخشا خان رند، سبحانہ خاتون ءُ عاصمہ بی بی گوشگ بوگا انت۔ ویل ءَ پد کوچ ءِ ڈرائیور تچگ ءَ سوبمند بوتگ۔ اے ویل بس ءِ تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ جعفر آباد ءَ ڈیرہ ہلیار ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا مسافر کوچ ءَ سئے مردم لپاشتگ۔ پولیس ءَ سئے بیران بوتگیں مردمانی لاش سول اسپتال ءَ سر کتگاں۔ بیران بوتگینانی سیادی یکے کہولے ءَ انت ءُ آہانی شناس بخشا خان رند، سبحانہ خاتون ءُ عاصمہ بی بی گوشگ بوگا انت۔ ویل ءَ پد کوچ ءِ ڈرائیور تچگ ءَ سوبمند بوتگ۔ اے ویل بس ءِ تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔